أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر! دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان قېرىنداشلار! ھايات رەھبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 23-سانىغا خۇش كەلدىڭلار. بۇ ساندا قىيامەت كۈنى قانداق بولىدۇ، قانداق ھېساب-كىتاب ئېلىپ بېرىلىدۇ، ئىنسانلارنىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ دېگەن مەۋزۇدا توختىلىمىز. ئۆتكەن ھەپتىكى پروگراممىمىزدا قىيامەتنىڭ چوقۇم بولىدىغانلىقى، ئىنسان بۇ دۇنيادا ئۆلۈپ، بەدەنلىرى چىرىپ، تۇپراققا ئارىلىشىپ كەتكەندىن كېيىن، ئاللاھ تائالا ئۇ ئارىلىشىپ كەتكەن، چىرىپ كەتكەن، يوقىلاپ كەتكەن، پارچىلىنىپ، تۇپراققا، باشقا نەرسىلەرگە ئالمىشىپ كەتكەن بەدەنلەرنى توپلاپ، يېڭىدىن يارىتىشقا قادىر ئىكەنلىكىنى قۇرئانى كەرىمدە بايان قىلىنغان ئايەتلەر بىلەن ئىسپاتلىغان ئىدۇق. بۈگۈن ئەنە شۇ قىيامەت بولغان ۋاقتىدا ئىنسانلارنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ، ئۇ مەۋزۇدا توختىلىمىز. ئاللاھ تائالا بۇ دۇنيانى ياراتقان كۈنىدىن باشلاپ، بۇ دۇنيانىڭ ئاخىرىغا بارىدىغان، يەنى ئاخىرلىشىدىغان ۋاقتىنى، بۇ دۇنيا ئاخىرلاشقاندىن كېيىن باشقا بىر ئالەم، باشقا بىر دۇنيا، يەنى قىيامەتنىڭ مەيدانغا كېلىدىغانلىقىنى ئۆز دەرگاھىدا بۇنى بېكىتىۋەتكەن، بۇنىڭ ۋاقتىنى ئۆزى بېكىتكەن، لېكىن ئۇنىڭ ۋاقتىنىڭ قاچان بولىدىغانلىقىنى ھېچبىر مەخلۇقاتىغا، نە پەرىشتە، نە پەيغەمبەر ھېچكىمگە بىلدۈرمىگەن. ئاللاھ تائالانىڭ دەرگاھىدىكى ئەنە شۇ ۋاقىت كەلگەن ۋاقتىدا بۇ دۇنيانىڭكى ھازىرقى بىز ياشاۋاتقان، كۆرۈۋاتقان، بىلىۋاتقان سىستېما ئۆزگىرەيدۇ. دۇنيا پۈتۈنلەي بۇزۇلىدۇ. بارلىق مەۋجۇداتلار ھەممىسى ئۆلىدۇ. دۇنيا باشقا بىر دۇنيا ھالىتىگە كېلىدۇ. ئاللاھ تائالا بۇ ھەقتە قۇرئانى كەرىمدە نۇرغۇن سۈرىلەردە، مەككىدە چۈشكەن سۈرىلەردە بۇنى بايان قىلىدۇ. بىز بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەسلەپ ئىسلامغا دەۋەت قىلغان مەزگىلدە، بۇ يوشۇرۇن دەۋەت مەزگىلىدە مۇسۇلمان بولغان ساھابە كىراملارغا ئۆگىتىۋاتقان ئىماننىڭ مەسىلىلىرى، ئەقىدىلىرىنى بايان قىلىپ كېلىۋاتىمىز. مۇشۇ ئەقىدىدىن بىرى ئاخىرەتتە بولىدىغان، قىيامەت كۈنى بولىدىغان ئەھۋاللارغا ئىشىنىش. بۇنىڭدىن بىر ئىككى ئايەتنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز بۈگۈن. ئاللاھ تائالا زۇمەر سۈرىسىدە بۇ قىيامەتنىڭكى قانداق بولىدىغانلىقى، ئۇ يەردىكى ئەھۋالنىڭ قانداق بولىدىغانلىقىنى قىسقىچە مۇنداق بايان قىلىدۇ. ئەستەئىزۇ بىللاھ. ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض. ئاللاھ تائالانىڭ بۇ دۇنيانىڭ ئاخىرلىشىشى ئۈچۈن قويغان ۋاقىت كەلگەن ۋاقتىدا سۇرغا پۈۋدۈلىدۇ. يەنى ئاللاھ تائالا ئىسراپىل ئەلەيھىسسالامنى بۇ ئىشقا مەسئۇل قىلغان. ئىسراپىل ئەلەيھىسسالامنىڭ قولىدا كانايغا ئوخشايدىغان سۇر دەپ ئاتىلىدىغان بىر نەرسە بار. ئاللاھ تائالا بۇيرۇغان ۋاقتىدا، مۇشۇ دۇنيانىڭكى تۈگەش ۋاقتى كەلگەن چاغدا ئىسراپىل ئەلەيھىسسالامغا بۇيرۇيدۇ. ئىسراپىل ئەلەيھىسسالام كانايغا شۇنداق پۈدەيدۇ. كارنايغا پۈۋدىشى بىلەن شۇنداق قاتتىق بىر ئاۋاز چىقىدۇ. بۇ ئاۋازنى بارلىق جانلىقلار ھەممىسى ئاڭلايدۇ. ئاڭلىغانكى جانلىق ھەممىسى ئۆلىدۇ. ئىنسان، جىنلار، پەرىشتىلەر، ھايۋاناتلار ھەممىسى ئۆلىدۇ. بۇ يەردە ئاللا تائالا دەيدۇ، سۇرغا پۈۋدىلىدۇ. ئىسراپىل ئەلەيھىسسالام سۇرغا پۈۋدەيدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى بارلىق مەۋجۇداتلار ئۆلىدۇ. ئىللا مەن شائاللا، پەقەت ئاللا تائالا ئۆلۈشنى خالىمىغان، ھايات قالدۇرۇشنى خالىغان پەرىشتىلەردىن كىمنى ھايات قالدۇرۇشنى خالىغان بولسا، شۇ ھايات قالىدۇ. ئۇنىڭدىن باشقا بارلىق جانلىق ئۆلىدۇ. مەيلى پەرىشتە بولسۇن، مەيلى ئىنسان بولسۇن، مەيلى جىنلار بولسۇن، ھايۋاناتلار بولسۇن، ئۆسۈملۈكلەر بولسۇن، جان ئىگىسى بولغان ھەممە نەرسە ئۆلىدۇ. بۇ دۇنيانىڭ يوقىلىشى. دۇنيادىكى بارلىق جانلىق ئۆلگەندىن كېيىن، بۇ ئاسمانلار يېرىلىدۇ. ئاسماندىكى مەۋجۇداتلار، يەنى يۇلتۇزلار ھەممىسى تۆكۈلۈپ چۈشىدۇ. بۇ دۇنيانىڭكى قۇياشنىڭ ھەرىكەت سىستېمى، ئاي ۋە باشقا يۇلتۇزلارنىڭكى ھەرىكەت سىستېمى ھەممىسى بۇزۇلىدۇ. زېمىندا سۇ دەيدىغان نەرسە قالمايدۇ. ئېگىز-پەس دەيدىغان نەرسە قالمايدۇ. تاغ، دەريا دەيدىغان نەرسە قالمايدۇ. ھەممە نەرسە يەرنىڭ تەۋرىشى بىلەن تەپتۈز بولاپ، ئەينەكتەك تۈز بىر ھالەتكە كېلىدۇ. مانا مۇشۇ ھالەتكە كېلىپ، مەلۇم مۇددەت ئۆتەپ، ئىككىنچى بىر دۇنيانىڭكى باشلىنىش ۋاقتى كەلگەن ۋاقتىدا، ئاللا تائالا يەنە ئىسراپىل ئەلەيھىسسالامغا بۇيرۇق قىلىدۇ. ئىسراپىل ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقى بىلەن، ثم نفخ فيه أخرى. ئۇنىڭدىن كېيىن ئۇ سۇرغا ئىككىنچى قېتىم پۈۋدىلىدۇ. يەنى ئىسراپىل ئەلەيھىسسالام بىرىنچى قېتىم پۈۋدىگەندە پۈتۈن دۇنيا بۇزۇلدى، پۈتۈن جانلىقلار ئۆلدى. ئەمدى ئىككىنچى قېتىم پۈۋدەشكە بۇيرۇغان ۋاقتىدا ئىسراپىل ئەلەيھىسسالام ئۇ سۇرغا ئىككىنچى قېتىم پۈۋدەيدۇ. ئىككىنچى قېتىم پۈۋدىگەندىن كېيىن يەنە ئۇ سۇردىن شۇنداق قاتتىق ئاۋاز چىقىدۇ. پۈتۈن دۇنيادا ھەممە يەرگە ئاڭلىنىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ دېسە، ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون. ئاشۇ ئىككىنچى قېتىم سۇرغا پۈۋدەلگەن ۋاقتىدا، ئىككىنچى قېتىمدىكى سۇرنىڭ ئاۋازى بىلەن پۈتكۈل جانلىقلار تىرىلىپ قوپىدۇ. تىرىلىپ قوپاپ، نېمە بولغاندۇ دەپ ئەتراپقا قارىشىپ، ھەيرانلىق بىلەن تۇرۇپ قالىدۇ. مانا مۇشۇنداق ئىككىنچى بىر دۇنيانىڭ باشلىنىشى مۇشۇنداق بولىدۇ. بىرىنچى قېتىم دۇنيادىكى بارلىق مەۋجۇدات يوقالغاندىن كېيىن، ئىككىنچى قېتىم بارلىق مەۋجۇدات تىرىلىپ ئورنىدىن تۇرىدۇ. قۇياش يوق بولىدۇ. وأشرقت الأرض بنور ربها. شۇنىڭ بىلەن بۇ زېمىن تەپتۈز بولغان. ھېچقانداق يەردە ئېگىز-پەس يوق، ھېچقانداق يەردە تاغ، چۇقۇر دەيدىغان نەرسە يوق. تەپتۈز بولغان بۇ زېمىن رەببىنىڭ نۇرى بىلەن يورۇيدۇ. يوپيورۇق ھالەتكە كېلىدۇ. ووضع الكتاب، كىتاب قويۇلىدۇ. ئىنسانلارنىڭ بۇ دۇنيادا قىلغان ياخشى-يامان سۆزلىرى، ياخشى-يامان ئىشلىرى، ئاشكارا-مەخپىي بارلىق ئىش-ھەرىكەتلىرى يېزىلغان، خاتىرىلەنگەن كىتابلار ھەممىسى ئەكېلىپ قويۇلىدۇ. وجيء بالنبيين، پەيغەمبەرلەر كەلتۈرۈلىدۇ. والشهداء، ۋە شاھىتلار، يەنى گۇۋاھچىلار كەلتۈرۈلىدۇ. شۇ چاغدا پۈتكۈل ئىنسانلارنى ھەشر دەيدىغان بىر مەيدان، بىر يەرگە توپلىنىدۇ. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇشۇ دۇنيانىڭ ئاخىرسىغىچە نەچچە مىليار، نەچچە مىليار ئىنسان كەلگەن بولسا، ھەممە ئىنسانلار تىرىلىپ قوپاپ، ھەممىنى ئاللا تائالا بىر يەرگە جۇغلاپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەرلەرنى، ھەر بىر ئۈممەتنىڭ پەيغەمبىرىنى بىللە ئېلىپ كېلىدۇ. ئۇ پەيغەمبەرگە، سەن ئۈممىتىڭگە مېنىڭ دىنىمنى يەتكۈزگەنمۇ؟ سەن ئۈممىتىڭگە ئىسلامغا دەۋەت قىلغانمۇ؟ ھەقىقەتنى، مۇشۇ قىيامەتنىڭ بولىدىغانلىقىنى يەتكۈزگەنمۇ دەپ سورايدۇ. پەيغەمبەر مەن يەتكۈزگەن دەيدۇ. ئۇنىڭغا گۇۋاھچىڭ بارمۇ دېگەندىن كېيىن گۇۋاھچىلارنى ئېلىپ كېلىدۇ. گۇۋاھچى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى. بۇ گۇۋاھچىلارمۇ پەيغەمبەرلەرنىڭ ئۈممىتىگە ئۆزىنىڭكى دەۋىتىنى يەتكۈزگەنلىكىنى، ئاللاھ تائالاغا دەۋەت قىلغانلىقىغا گۇۋاھلىق بېرىدۇ. مانا پەيغەمبەرلەرنى، گۇۋاھچىلارنى ھەممىنى تەييار قىلغاندىن كېيىن، وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ. ئۇ ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا ھەق بىلەن ھۆكۈم قىلىنىدۇ. ھېچقانداق بىر ئىنسانغا قىلمىغان ئىشى قىلدىڭىز دېيىلمەيدۇ. قىلغان ئىشىدىن ھېچ نەرسە كەمەيتىلمەيدۇ. وَهُمْ لَا يُظْلَمُونَ. ۋە ئۇ ئىنسانلارغا ناھەقچىلىق قىلىنمايدۇ، زۇلۇم قىلىنمايدۇ، ئۇۋال قىلىنمايدۇ. قانداق بىر ياخشىلىق قىلغان بولسا، فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. كىمكى قىلچىلىك بىر ياخشىلىق قىلغان بولسا، زەررىچىلىك بىر ياخشىلىق قىلغان بولسا، ئۇنىڭ مۇكاپاتىنى كۆرىدۇ. وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. كىمكى زەررىچىلىك بىر يامان ئىش قىلغان بولسا، ئۇنىڭ جازاسىنى كۆرىدۇ. ھېچكىمگە ھەقسىزلىق قىلىنمايدۇ. ھېچكىمنىڭ قىلغان ياخشىلىقىدىن بىر نەرسە كەمەيتىلمەيدۇ. ھېچكىمگە قىلىنمىغان بىر ئىش قىلدىڭ دەپ جازالىنمايدۇ. مۇشۇنداق ھەق بىلەن ھۆكۈم قىلىنىدۇ. بۇ يەردە ھۆكۈم قىلغۇچى ئاللاھ تائالا ئۆزى بولىدۇ، ئۆزى ھاكىم. ئۇنىڭ ئالدىدا بۇ دۇنيادىكىگە ئوخشاش ئاۋۇكاتلار يوق. ئادۋوكاتلارغا پۇل بېرىپ، ھاكىملارغا پۇل بېرىپ ياكى قورقۇتۇپ جازادىن قۇتۇلۇۋالغىلى، ھۆكۈمنى، خاتا ھۆكۈم چىقارغىلى بولمايدۇ. ئۇ يەردە پەقەت ئاللاھ تائالا ئۆزى ھاكىم، ئۆزى ھۆكۈم قىلىدۇ. ھېچقانداق بىر قىلچىلىك ئېگىز-پەسلىك بولمايدۇ. ھەقىقىي ئادالەت، مۇتلەق ئادالەت ئەنە شۇ ئاخىرەتتە ئوتتۇرىغا چىقىدۇ. وَوُفِّيَتْ كُلُّ نَفْسٍ مَا عَمِلَتْ. ھەر بىر نەپس، ھەر بىر جان ئىگىسى ئۆزى قىلغان نەرسىنىڭكى قارشىلىقىنى، نەتىجىسىنى تولۇق ئالىدۇ. ياخشىلىق بولسا ياخشىلىق، يامانلىق بولسا يامانلىق، ھېچقانداق نەرسە كەم زىيادە بولمايدۇ. وَهُوَ أَعْلَمُ بِمَا يَفْعَلُونَ. ۋە ئاللاھ تائالا بولسا ئۇلارنىڭ قىلغان ئىشلىرىنىڭ ھەممىنى بىلگۈچى. ھېچقانداق نەرسە كەم قالمايدۇ. ھەتتا ئاللاھ تائالا ئۆزى بىلگىنى بىلەن قالمايدۇ، بەلكى بۇ دۇنيادا پەرىشتە ئارقىلىق ئىنساننىڭ قىلغان ئەتكەنلىرىنىڭ ھەممىنى، چوڭ-كىچىك، ئاشكارا، مەخپىي، ھەممە نەرسىنى يېزىپ قويغان، خاتىرىلەپ قويغان، ھەممە گەپلىرىدىن تارتىپ ھەممىسى خاتىرىلەنگەن. ئۇ خاتىرىلەنگەن دەپتەرنى ئىنساننىڭ قولىغا بېرىدۇ. بۇنى نامە ئەمال دەپتىرى دەيمىز. ئىنسان ئۆزى ئوقۇيدۇ. ئۆزىنىڭ قىلغان، بۇ دۇنيادا قىلغان ئىشلىرىدىن ئاللاھ تائالا سورايدۇ. بۇ پەرىشتىلەر سىلەرنىڭكى قىلمىغان بىر ئىشىڭلارنى يېزىپ قوياپتىمۇ ياكى قىلغان بىر ئىشىڭلارنى كەم قوياپتىمۇ؟ دېگەندىن كېيىن، ئىنسانلار ئۆزلىرى ئۇ دەپتىرىنى ئوقۇپ، بۇ يەردە ھېچقانداق بىر خاتالىق يوق. ھەممىنى مۇشۇ دەپتەرگە يېزىلغان ئىشنى ھەممىنى بىز قىلغان، ھەممىسى مۇشۇ توغرا دەپ ئېتىراپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھۆكۈم قىلىنىدۇ. ئەمدى بۇ سۈرە ئەل ھاققەدە ئاللاھ تائالا ھۆكۈم قىلىنىش ئالدىدا ئىنسانلارنىڭ نامە ئەمال دەپتىرىنى قانداق بېرىدىغانلىقى ۋە ھۆكۈم قىلىنغاندىن كېيىن قانداق بولىدىغانلىقى، نەتىجىسىنىڭ، ئاقىۋەتنىڭ قانداق بولىدىغانلىقى، ئۇنى بايان قىلىپ ئېيتىدۇ. فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ نَفْخَةٌ وَاحِدَةٌ. سۇرغا، بىز يۇقىرىدىكى ئايەتتە دېگىنىمىزدەك، سۇرغا پۈۋدەلگەن چاغدا بىر قېتىم، يەنى ئىككىنچى قېتىمنى دېمەكچى. ئىككىنچى قېتىم شۇ بىرلا سۇرغا پۈۋدىلىدۇ. ئىسراپىل ئەلەيھىسسالامغا ئاللا تائالانىڭ بۇيرۇشى بىلەن، شۇ چاغدا قىيامەت بولىدۇ. ھەممە نەرسە يۇقىرىدىكى ئايەتتە دېيىلگەندەك تىرىلىپ قوپۇپ، قىيامەت باشلىنىدۇ. وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة. زېمىن كۆتۈرۈلىدۇ. يەنى زېمىن ھازىرقى ھالىدىن ئۆزگەرتىلىدۇ. تاغلارمۇ كۆتۈرۈلۈپ كېتىدۇ. يەنى تاغلار خۇددى ئېتىلغان يۇڭغا ئوخشاش كۆرۈنىدۇ. قارىساڭ باردەك، قېشىغا بارساڭ يوق. تاغ دەيدىغان نەرسە، ئېگىز-پەس دەيدىغان نەرسە قالمايدۇ زېمىندا. ۋە بۇ ناھايىتى قاتتىق بىر تەۋرەش بىلەن تەۋرەيدۇ زېمىن. شۇنىڭ بىلەن ھەممە نەرسە يوقىلىدۇ. فيومئذ وقعت الواقعة. ئەنە شۇ كۈندە ۋاقىئە، يەنى قىيامەت ئەمەلىيلەشكەن بولىدۇ. قىيامەت ئەمەلىيلىشىدۇ. قىيامەت، بۇ دۇنيا تۈگەپ، ئاخىرەت ئىككىنچى بىر دۇنيا باشلىنىدۇ. وانشقت السماء فهي يومئذ واهية. ئاسمان يېرىلىپ، ئۇ شۇنداق يوچۇق، ھازىر مىليار، مىليار يىلنىڭ ئۆتۈشى بىلەن ھېچقانداق بىر يېرىدە يوچۇق بولمىغان ئاسمان يېرىلىپ، بوش ھالەتكە كەلتۈرۈلىدۇ. والملك على أرجائها. ئۇ چاغدا ئاسماندىكى پەرىشتىلەر، ئاسمان يېرىلىپ ئوتتۇرا نېمە بولغاندىن كېيىن، ئەتراپلىرىدا، ئاسماننىڭ ئەتراپلىرىدا تۇرىدۇ. ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية. ئۇ كۈندە، قىيامەت باشلانغان كۈندە سېنىڭ رەببىڭنىڭ ئەرشىنى سەككىز پەرىشتە كۆتۈرەپ تۇرىدۇ. ئاللاھ تائالا ئۆزى ھاكىم بولاپ ھۆكۈم قىلىدۇ. ئەمدى مۇشۇنداق كۈندە يۇقىرىدىكى ئايەتتە دېيىلگەندەك، پەيغەمبەرلەر كەلتۈرۈلگەن، شاھىتلار، گۇۋاھچىلار كەلتۈرۈلگەن، ئۈممەتلىرى كەلتۈرۈلگەن، ئاللاھ تائالا ئۆزى ھاكىم بولاپ تۇرغان مۇشۇ ۋاقىتتا نېمە بولىدۇ دېسە، يومئذ تعرضون لا تخفى منكم خافية. ئەنە شۇ كۈندە ھەممىڭلار ئاللاھ تائالانىڭ ھۇزۇرىغا كەلتۈرۈلىسىلەر. سىلەرنىڭ ئىچىدىن ھېچكىم يوشۇرۇنۇپ قالالمايدۇ. ھېچكىم ئۇ مەيداندىن قاچالمايدۇ. ھېچكىم بىر يەرگە يوشۇرۇنۇۋېلىپ، ئۇ يەرگە كەلمەي قالىدىغان ئىش يوق. ھەممە ئادەم ئاشۇ يەرگە ھازىر بولىدۇ. فأما من أوتي كتابه بيمينه. ئەمدى ھەممە ئادەم ھازىر بولاپ، تەل بولاپ تۇرغاندىن كېيىن، ئۇلارغا مۇشۇ دۇنيادا قىلغان ئەتكەنلىرى يېزىلغان نامە ئەمال دەپتىرى، ئەمەل دەپتىرى بېرىلىشكە باشلىنىدۇ. بەزىلەرنىڭكى ئەمەل دەپتىرى ئوڭ قولىدىن بېرىلىدۇ. فأما من أوتي كتابه بيمينه. كىمنىڭ دەپتىرى، ئەمەل دەپتىرى ئوڭ قولىدىن بېرىلسە، پەرىشتىلەر ئەكېلىپ، ھۆرمەت بىلەن ئۇنى ئوڭ قولىغا تاپشۇرىدۇ دەپتىرىنى. ئوڭ قولىدىن بېرىلگەندىن كېيىن، ئۇ دەپتىرىنى ئېچىپ ئوقۇيدۇ. قىيامەت كۈنى ھەممە ئادەم خەت ئوقۇيالايدىغان بولىدۇ. ئۆزىنىڭ دەپتىرىنى ئۆزى ئوقۇيدۇ. اقرأ كتابك دەپ ئەمرى كېلىدۇ ئاللا تائالادىن، كىتابىڭلارنى ئوقۇڭلار دەپ، ھەممە ئادەم كىتابىنى قولىغا ئالغاندىن كېيىن، ئۇ دەپتىرىنى ئوقۇيدۇ، يەنى يېزىلغانلارنىڭ ھەممىنى ئوقۇيدۇ. ئوقۇپ، بۇ ئوڭ قولىدىن دەپتەرنى ئالغانلار ئوقۇغاندىن كېيىن، ئۇ يەردىكى پۈتۈن ياخشىلىقلىرى يېزىلغان، گۇناھ مەسىيەتلىرى بولسا ئۆچۈرۈلگەن، ئاللا تائالانىڭكى ئەپۇ قىلىنغانلىقى يېزىلغان ۋە ئۇلارنىڭكى بارىدىغان يېرىنىڭ جەننەت بولىدىغانلىقى يېزىلغانلىقىنى كۆرۈپ، ناھايىتى خۇشال بولاپ كەتكەندىن كېيىن، ئۇ يەردىكى خۇشاللىقنى تەسۋىرلەپ بولغۇسىز شۇنداق خۇشاللىق. شۇنداق خۇشال بولغان ھالەتتە، فيقول هاؤم اقرءوا كتابيه. ھەممە ئادەمگە كىتىپىنى تەڭلەپ، مېنىڭ كىتىپىمنى ئوقۇپ بېقىڭلار. ما يەردە مېنىڭكى گۇناھلىرىمنى مەغپىرەت قىلدى دەپ يېزىلىپتۇ. ساۋابلىرىمغا مۇكاپات يېزىلىپتۇ. مېنىڭكى جەننەت ئەھلى بولغانلىقىم يېزىلىپتۇ. مانا ما كىتىپىمنى ئوقۇپ بېقىڭلار دەپ، خۇشاللىقىدىن كىشىلەرگە كىتىپىنى كۆرسىتىپ، كىتىپىنى ئوقۇپ بېقىڭلار دەپ شۇنداق دەيدۇ، دەيدۇ. إني ظننت أني ملاق حسابيه. مەن دۇنيادا ۋاقتىدا مۇشۇ كۈنگە ئىشەنگەن ئىدىم. ھېسابىمغا ئۇچرىشىدىغانلىقىمغا ئىشەنگەن ئىدىم. قىيامەت كۈنى ھېساب ئېلىنىدىغانلىقىغا ئىشەنگەن ئىدىم. ئاللاھ تائالانىڭ ئالدىغا بېرىپ، مۇشۇ قىلغان چوڭ-كىچىك ھەممە ئىشىمدىن ھېساب بېرىدىغانغا ئىشەنگەن ئىدىم. ئىشەنگەنلىكىم ئۈچۈن گۇناھ-مەسىيەتلەردىن قاچقان ئىدىم. ئاللاھ تائالاغا كۈچۈمنىڭ يېتىشىچە ئىتائەت قىلغان ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشكەن ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرسەتكىنى بويىچە ئىسلامغا ئەمەل قىلغان ئىدىم. مانا ئىشەنگىنىم بويىچە، ئىشەنگىنىم ھەق بولدى. ئاللاھ تائالا مېنى ئەپۇ قىپتۇ، گۇناھلىرىمنى مەغپىرەت قىلىپتۇ، ياخشىلىقىمغا بىرگە نەچچە ھەسسىدىن مۇكاپاتلىرىنى يېزىپتۇ. مانا بۇ كىتابىمنى ئوقۇپ بېقىڭلار دەپ، مۇشۇنداق ئېلان قىلىدۇ بۇ ئەمەل دەپتىرىنى ئوڭ قولدىن ئالغان كىشى ئىچىدىكى خۇشاللىقنى ئىچىگە پاتۇرالماي، باشقىلارغا شۇنداق ئېلان قىلىدۇ. إني ظننت أني ملاق حسابيه. ھەقىقەتەن مەن دۇنيادا ۋاقتىدا مۇشۇ ئاخىرەت بولىدۇ، قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىدا ھېسابىمغا ئۇچرىشىمەن دەپ چىن ئىشەنگەن ئىدىم. فهو في عيشة راضية. ئۇ كىشى ئەمدى مۇشۇنداق خۇشاللىقتا تۇرغان ۋاقتىدا، شۇنداق خۇشال بولۇپ، مەن ئىمتىھاندىن ئۆتەپتىمەن، ئەمدى ئاللا تائالانىڭكى رەھمىتىگە ئېرىشىپتىمەن، ئاللا تائالا مېنى ئەپۇ قىپتۇ، مېنىڭ جايىمنى جەننەت قىلغان بولاپتۇ، دەپ، شۇنداق خۇشال بولاپ تۇرغاندىن كېيىن، ئۇ مۆمىنلەرنى جەننەتكە ئېلىپ كىرىلىدۇ. ئۇ رازى بولىدىغان، ناھايىتى مەمنۇن بولىدىغان، ناھايىتى خۇشال بولىدىغان بىر ھاياتتا ياشايدۇ ئۇ مۆمىن. في جنة عالية، ئۇ خۇشاللىق، ئۇ رازىلىق، ئۇ مەمنۇنلۇق ھايات ناھايىتى ئالىي دەرىجىلىك جەننەتتە. شۇ جەننەتكە كىرگۈزۈلۈپ، جەننەتتە ھەممە نەرسە شۇنداق تەل، ھەممە نەرسە ئۇ كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاق ئاڭلاپ باقمىغان، ئىنساننىڭ ئەقلىگە كەپ باقمىغان شۇنداق ئالىي دەرىجىلىك نازۇ نېمەتلەر تەل تۇرغان، شۇ يەردە شۇنداق خۇرسەنلىك ئىچىدە ھەقىقىي بەخت-سائادەتتە ياشايدۇ. قطوفها دانية، ئۇ جەننەتنىڭكى مېۋىلىرى ئۇ يېقىن كېلىپ تۇرىدۇ. ھازىرقى دۇنيادىكى ئوخشاش مېۋىلەر ئاۋۇ يېزىدا، ئۇ يەردىن ئۈزۈپ ئەكىرىش كېرەك، بازاردىن ئېلىش كېرەك، ئۇنىڭ ئۈچۈن دەرەخكە چىقىش كېرەك، مۇنداق ئىش يوق. ئۇ پۈتۈن جەننەتنىڭ ھەممە يېرىدە ھەر تۈرلۈك مېۋىلەر تۇغان، مېۋىلەر ئىنسانلارنىڭ قولى يېتىدىغان، شۇنداق يېقىنغا كېلىپ تۇرغان، قايسى مېۋىنى يېگۈسى كەلسە، شۇنداق قولىنى ئۇزىتىپلا ئېلىپ يەيدىغان، ئۇنى سويايدىغان شوپتىكىمۇ يوق، شۇنداق تەييار، شۇنداق چىرايلىق شەكىلدىكى مېۋىلەر يېقىن كېلىپ تۇرىدۇ ۋە ئۇنى ئۈزۈپلا يەيدۇ. مانا مۇشۇنداق جەننەتكە كىرگۈزۈلگەندىن كېيىن، ئۇلارغا نېمە دېيىلىدۇ ئاللا تائالا تەرەپتىن؟ كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. سىلەر ئۆتكەنكى كۈنلىرىڭلاردا، يەنى دۇنيادىكى كۈنلىرىڭلاردا قىلغان ياخشى ئەمەللىرىڭلارنىڭ، ئاللا تائالانىڭكى بۇيرۇقىغا ئىتائەت قىلغانلىقىڭلارنىڭ، ئاللا تائالا توسقان ئىشلاردىن يانغانلىقىڭلارنىڭ مۇكاپاتى بولغان بۇ، شۇ سەۋەبتىن مۇشۇ ئېرىشكەن مۇكاپاتىڭلار بىلەن جەننەتكە كىردىڭلار. ئەمدى بۇ جەننەتتە نېمىنى خالىساڭلار يەڭلار، نېمىنى خالىساڭلار ئىچىڭلار، ھەممىسى سىلەرگە ھەنىئ، يەنى سىڭىشلىك بولاپ سىڭىپ كېتىدۇ. ئۇ يەردە دۇنيادىكىگە ئوخشاش يېگەن نەرسىنى چىقىرىدىغان ئىش يوق. ھەممىسى سىڭىپ كېتىدۇ، تەر بىلەن چىقىپ كېتىدۇ. يەنە يېگۈسى كەلگەننى يەيدۇ. قورسىقى ئېچىپ قالىدىغان ئىش يوق. ئۇ يەردىكى يېمەك، ئىچمەكنى پەقەت لەززەت ئېلىش ئۈچۈن، بىر-بىرىدىن چىرايلىق، بىر-بىرىدىن شېرىن، بىر-بىرىدىن تاتلىق بولغانلىقى ئۈچۈن ئانى يېگۈسى كېلىدۇ، مانى يېگۈسى كېلىدۇ، يېگۈسى كەلگەنلىكى ئۈچۈن، لەززەتلىنىش ئۈچۈن يەيدۇ. ھەرگىز قورسىقى ئېچىپ قالغانلىقى ئۈچۈن يەيدىغان ئىش يوق. قورساق ئېچىپ قالىدىغان ئىش يوق، يالىڭاچ قالىدىغان ئىش يوق، ئىسسىقلاپ قالىدىغان ئىش يوق، توڭلاپ قالىدىغان ئىش يوق ئۇ يەردە. مانا مۇشۇنداق راھەت، مۇشۇنداق پاراغەت، مۇشۇنداق بەخت-سائادەتلىك ھالەتتە ياشايدۇ. ئىنساننىڭ بۇ دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن ئاخىرەتكە بارغاندىكى ئەھۋالى مانا مۇشۇ. مۇشۇنداق بولىدۇ. ئەمدى بۇ يۇقىرىقىلار ئاللاغا ئىمان كەلتۈرگەن، مۇشۇ ۋەقە، مۇشۇنداق ئەھۋاللارنى دەپ بەرگەنگە راست دەپ ئىشەنگەن ۋە ئۇنىڭغا ئەمەل قىلغان مۆمىنلەرنىڭ ئەھۋالى. ئەمدى بۇنىڭغا ئىشەنمىگەن، بۇ بىكار گەپ قىلىدۇ. ئۆلگەندىن كېيىن تىرىلىش دەيدىغان نەرسە بولامدۇ؟ ئىنسان ئۆلسە، نەچچە مىڭ مىڭ يىللاردا تۇپراق بولاپ، چىرىپ كەتكەن تۇرسا قانداق تىرىلىدۇ؟ يالغان گەپ قىلىدۇ. بۇ پەيغەمبەرلەر يالغانچى، پەيغەمبەرنىڭكى ۋارىسلىرى بولغان ئالىملار يالغانچى، بۇ خۇراپات، بىكار گەپ قىلىدۇ دەپ بۇنىڭغا ئىشەنمىگەنلەر، ئىشەنمىگەنلىكى ئۈچۈن ئۆزى خالىغان پەدىگە يامان ئىشنى، گۇناھ مەسىيەتلەرنى قىلغانلار، ئاخىرەتكە تەييارلىق قىلمىغانلىقىغا كەلسەك، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ. ئۇنداق ئىنسانلارنىڭ كىتابى، نامە ئەمەل دەپتىرى سول قولىغا بېرىلىدۇ. يەنە بىر ئايەتتە مىن ۋەرائى زەھرىھى دەپ كېلىدۇ. ئارقا تەرەپتىن ئەكېلىپ، پەرىشتىلەر سول قولىغا تاپشۇرىدۇ نامە ئەمەل دەپتىرىنى. كىتابىڭنى ئوقۇ دەپ بۇيرۇق قىلىنىدۇ. بۇمۇ ئېلىپ كىتابىنى ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن ھېچقانداق كىتابىدا بىر ياخشىلىق دەيدىغان بىر نەرسە يوق. ھەر تۈرلۈك زۇلۇم، ھەر تۈرلۈك يامانلىق، ھەر تۈرلۈك ئىسيان، ئاللاغا قارشى چىقىش، پەيغەمبەرگە قارشى چىقىش، ئاللانىڭ دىنىنى يوق قىلىشقا ئۇرۇنۇش دەپ بولغۇسىز زۇلۇم، ئىشكەنجە، باشقىلارغا قىلغان ھەر تۈرلۈك يامانلىقلاردىن باشقا ھېچ نەرسە يوق دەپتىرىدە. پۈتۈنلەي يامانلىق بىلەن توشاپ كەتكەن، ئۇنىڭ بارىدىغان يېرى دوزاخ بولىدىغان شۇنداق ئەھۋالنى دەپتىرىنى ئوقۇغاندىن كېيىن ئەشەدە كۆرىدۇ دەپتىرىدە. دەپتىرىنى ئوقۇپ، بۇ ئەھۋالنى كۆرگەندىن كېيىن نېمە دەيدۇ بۇ كاپىر؟ بۇ نامە ئەمەل دەپتىرى پۈتۈنلەي جىنايەت بىلەن، گۇناھ بىلەن، زۇلۇم بىلەن توشاپ كەتكەن كاپىر نېمە دەيدۇ دېسە، فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ. ئۇ دەيدۇكى، كاشكى مەن كىتابىمنى بېرىلمىگەن بولسام. يەنى تىرىلمىگەن بولسام، مەن ئاشۇ دۇنيادا تىرىلىش يوق، ئۆلگەندىن كېيىن تىرىلمەيدۇ دەپ ئاشۇنداق دېگەن ئىدىم. ئاشۇنداق بولاپ كەتكەن بولسا، بۇ كىتابىمنى بېرىلمىگەن بولسام، بۇ يەردىكى بۇ گۇناھلارنى، بۇ مەسىيەتلەرنى قىلغان ئىشلىرىمنى ئالدىمغا ئەكەپتۇ، بۇنى كۆرمىگەن بولسام دەپ، شۇنى ئارزۇ قىلىدۇ. يا لەيتەنى لەم ئۇتە كىتابىيە، ئۇ كىتابىمنى بېرىلمىگەن بولسامچۇ، مۇشۇ قىلغان ئىشلىرىم، ئەتكەنلىرىم ھەممىسى يوقىلاپ كەتكەن بولسىچۇ، بۇ يەردە ئالدىمغا كەلمىگەن بولسىچۇ دەيدۇ. ۋەلەم ئەدرى ما ھىسابىيە، ھېسابىمنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن بولسام، قانداق ھېساب بېرىلىدىغانلىقىنى بىلمىگەن بولسام، بۇ يەردە ياخشىلىققا مۇكاپات، يامانلىققا جازا بېرىلىدىغانلىقىنى بىلمىگەن بولسام، يەنى تىرىلىپ قوپمىغان بولسام، دەپ شۇنداق ئارزۇ قىلىدۇ. يا لەيتەھا كانەتىل قادىيە، كاشكى ئاشۇ ئۆلۈم، ئۆلەپ تۈگەش، پۈتۈنلەي تۈگەش بولغان بولسا، ئۆلگەندىن كېيىن تۈگەيدىغان ئىش بولغان بولسا، دەپ شۇنداق ئارزۇ قىلىپ كېتىدۇ. ئۇ يەردىكى دەھشەتلىك ئۇ كۈندىكى ئۆزىنىڭكى قىلغان ئەسكىلىكلىرىنى، بارىدىغان جايىنى كۆرگەندىن كېيىن دەپتىرىدە. يەنە نېمە دەيدۇ؟ ما ئەغنا ئەننى مالىيە. مېنىڭ ماللىرىم ماڭا ئەزقاتمىدى. دۇنيادا مەن مىليونېر ئىدىم. مىليون، مىليون پۇللىرىم بارتى. ئاسماندا ئۇچىدىغان ئايروپىلانلىرىم بارتى. دېڭىزدا پاراخوتلىرىم بارتى. يەر يۈزىدە ئەڭ لۈكس، ئەڭ ئالىي ماركىلىق ماشىنىلارغا مىنەتتىم. قانداق ئىشنى قىلاي دېسەم، كۈچۈم يېتەتتى. نېمىنى ئالاي دېسەم، ئالالايتتىم. دۇنيادا پۇل خەجلەپ، ھەر تۈرلۈك قىلغان ئەسكىلىكىمنىڭ جازاسىدىن قۇتۇلۇپ قالاتتىم. ھېچكىم ماڭا ھۆكۈم قىلالمايتتى. ھېچكىم مېنى جازالىيالمايتتى. مانا ئەمدى ئۇ ماللىرىم ماڭا ئەزقاتمىدى. ماللىرىم مېنى بۇ يەردە بۇ جازادىن قۇتقۇزالمىدى. ئاللاھ تائالانىڭ ئالدىدا بۇ مېلىمنىڭ ھېچقانداق پايدىسى بولمىدى، دەيدۇ. هلك عني سلطانيه، پادىشاھلىقىم، ھاكىمىيىتىم، ھوقۇقۇم، مەنسەپلىرىم ھەممىسى ھالاك بولاپ كەتتى. ھەممىسى يوقىلاپ كەتتى. مەن دۇنيادا پادىشاھدىم. مەن دۇنيادا ھاكىمدىم. مەن دۇنيادا ھوقۇق ئىگىسىدىم. مەنسەپلىرىم بارتى. بىر بۇيرۇق بىلەن پۈتۈن ئىشلارنى قىلىۋاتاتتىم. ھېچكىم مېنىڭ بۇيرۇقۇمغا خىلاپلىق قىلالمايتتى. مانا ئەمدى ئۇ ھاكىمىيىتىم، مەنسەپلىرىم ھەممىسى يوقىلاپ كەتتى. مەن بۇ يەردە بىچارە، ھېچنېمىسى يوق، پەقەت ئۆزىنىڭ جىنايىتى بىلەنلا قېلىپ قالغان بىر نەرسىگە ئايلاندىم، دەپ ھەسرەت چېكىپ، دۇنيادىكى ئەھۋاللىرىنى ئويلاپ، مۇشۇنداق دەپ كېتىدۇ ئۇ كاپىر نامە ئەمال دەپتىرىنى قولىغا ئېلىپ ئوقۇغاندىن كېيىن. ئۇ شۇنداق ھەسرەت چېكىپ، شۇنداق نادامەت قىلىپ، ئۇنداق تۇرغان ۋاقتىدا ئاللاھ تائالا پەرىشتىلەرگە بۇيرۇق قىلىدۇ. خذوه، تۇتۇڭلار ئۇنى. فغلوه، باغلاڭلار ئۇ كاپىرنى. ثم الجحيم صلوه، ئۇندىن كېيىن ئۇ كاپىرنى باغلاپ، زەنجىرلىك سۆرەپ ئاپىرىپ، دوزاخقا تاشلاڭلار، دەپ ئاللاھ تائالادىن ئەمر كېلىدۇ. ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. ئۇنىڭدىن كېيىن بۇ كاپىرنى ئۇزۇنلۇقى 70 گەز كېلىدىغان زەنجىرلەرگە باغلاپ، شۇ زەنجىرلەر بىلەن سۆرەپ ئاپىرىپ، دوزاخقا تاشلاڭلار. نېمىشقا بۇنىڭغا مۇنداق جازا، ئېغىر جازا بېرىلىدۇ؟ إنه كان لا يؤمن بالله العظيم. چۈنكى ئۇ كاپىر دۇنيادا ئۇلۇغ ئاللاھنىڭ بارلىقىغا، ئۇلۇغ ئاللاھنىڭ بىرلىكىگە ئىمان كەلتۈرمىگەن، ئىشەنمىگەن ئىدى. ولا يحض على طعام المسكين. ئاللاغا ئىشەنمىگەندىكىن، ئاللانىڭ بۇيرۇقىغا ئىتائەت قىلمىغان. ئاللا تائالا ئۆزۈڭدىن كەمبەغەل، مىسكىن، پېقىر، نامرات، بىچارە كىشىلەرگە ياردەم قىلىڭلار، ئۇلارغا تائام بېرىڭلار دېگەن ئەمرىگە ئىتائەت قىلمىغان، ئۇلارغا تائاممۇ بەرمىگەن، باشقىلارنى تائام بېرىشكىمۇ تەرغىب قىلمىغان ئىدى بۇ دۇنيادا. سۈرە ھاققىدا، باشقا مۇددەسسىر سۈرىسىدە دەيدۇ. بۇ كاپىرلاردىن سورايدۇ، دوزاخقا، ما سلككم في سقر دەپ. دوزاخقا سىلىنى كىم، نېمە سىلىنى تاشلىدى، نېمە سەۋەبتىن دوزاخقا كىردىڭلار؟ ئۇلار دەيدۇ، لم نك من المصلين، ناماز ئوقۇغۇچى بولمىغان ئىدۇق ۋە مىسكىنلەرگە تائام بەرگۈچى بولمىغان ئىدۇق، دەيدۇ. فليس له اليوم هاهنا حميم. ئۇ بۇ دۇنيادا، ئاخىرەتتە ئۇلارغا بىر دوست، ئۇنى قۇتقۇزىدىغان بىر دوست بولمايدۇ. ولا طعام إلا من غسلين. ئۇلارغا غىسلىن، ئاشۇ جىرىڭ زەردابتىن باشقا تائاممۇ بولمايدۇ. لا يأكله إلا الخاطئون. ئۇنداق تائامنى پەقەت ئاشۇ كاپىرلار يەيدۇ. مانا قىيامەتنىڭ ئەھۋالى. بۇ ئىماننىڭكى مەسىلىسى، ئەقىدە مەسىلىسى مۇشۇ نەرسىلەرگە ئىشىنىش. مۇشۇلارغا ئىشەنگەن ۋاقتىدا مۇشۇ ئىشلارنىڭ بولىدىغانلىقىغا، ئاخىرەتكە بارىدىغانلىقىمىزغا، قىيامەت كۈنى تىرىلىپ قوپىدىغانلىقىمىزغا، يا قوپقاندىكى مۇشۇ دۇنيادىكى ياخشى يامان بارلىق ئەمەللىرىدىن ھېساب بېرىدىغانلىقىمىزغا، ئەگەر ئاللاغا ئىتائەت قىلىپ ياخشى ئەمەل قىلغان بولساق، ئۇ يۇقىرىدا دېگەندەك جەننەتتە ياخشى مۇكاپاتلىنىدىغانلىقىمىزغا، ئەگەر ئۇنداق قىلماي، بويۇنتاۋلىق قىلىپ، پەيغەمبەرگە، ئاللاغا ئىتائەت قىلماي، ئاللاغا ئىمان كەلتۈرمەي، ئاللانىڭ ئەمرىگە خىلاپلىق قىلساق، ئۇ يەردىكى ھاياتىمىز مانا مۇشۇ يەردە بايان قىلىنغاندەك قاتتىق ئېغىر جازا بولىدىغانلىقىغا ۋە بۇ جازانىڭ مەيلى جەننەت بولسۇن، مەيلى جەھەننەم بولسۇن، مەڭگۈ بولىدىغانلىقىغا قەتئىي ئىشىنىش لازىم. مۇشۇنداق ئىشەنگەندە، ئۇ قىيامەتكە تەييارلىق قىلالايمىز. ئۇ قىيامەتتە دوزاختىن، ئازابتىن قۇتۇلالايمىز. ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشەلەيمىز. ئىسلامدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامغا دەۋەت قىلغاندىن كېيىن كەلگەن بىرىنچى قېتىم دەسلەپكى زامانلاردا ئۆگىتىلگەن ئايەتلەر، ئۆگىتىلگەن ئەقىدە مەسىلىلىرى مانا مۇشۇ. مۇشۇ مەسىلىلەر تا قىيامەتقىچە ئۆگىتىلىدۇ. قىيامەتقىچە ئىنسانلار بۇ ئىسلامغا دەۋەت قىلىنىدۇ. بۇنىڭغا ئىشەنگەن ئىنسانلار، بۇنىڭغا تەييارلىق قىلغان ئىنسانلار قۇتۇلىدۇ. ئۇلار مۇئمىن بولىدۇ، ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىدۇ. بۇنىڭغا ئىشەنمىگەن، خۇراپات دېگەن، يالغان دېگەنلەر ئاخىرەتتە بۇ كۆرگەن ۋاقتىدا مۇشەدە ئاللا تائالا دېگەندەك ھەسرەت چېكىپ، ۋاي ئىسىت، ئۇنداق دېمىسەم بولاپتىكەن، ئىشەنسەم بولاپتىكەن، ياخشى ئەمەل قىلسام بولاپتىكەن دېگەننىڭ پايدىسى يوق. مۇشۇ ھەقىقەتلىرىنى، مۇنى بىلىش، مۇئمىن شۇنى بىلگەندە، ئىشەنگەندە مۇئمىن بولىدۇ. ئاللا تائالا بىزلەرنى ھەقىقىي مۇئمىنلاردىن، ئاخىرەتكە ئىشەندىم دەپ قويۇپ، ئاخىرەتنى ئۇنتۇغان كىشىلەردىن ئەمەس، ھەر دائىم ئاخىرەتنى ئەسلەپ، ھەر دائىم قىيامەتنى ئەسلەپ، ھەر دائىم ئۇ يەردە ھېساب بېرىشنى ئەسلەپ، ھېسابنىڭ ئېغىرلىقىنى ئەسلەپ، شۇنىڭغا كۆرە تەييار تۇرىدىغان مۇئمىنلاردىن قىلسۇن. ئاللا تائالا بىزلەرنى ئىمان بىلەن ياشاپ، ئىمان بىلەن كەتكىلى نېسىپ قىلسۇن. قىيامەت كۈنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شاپائىتىگە نائىل قىلسۇن. ھەممىمىزنى قىيامەت كۈنى جەننەتتە ئۆزىنىڭ جامالىنى كۆرگىلى نېسىپ قىلسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.